لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين سيدنا مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. میرا منہ اور سرکار مدینہ کی ثنا خوانی، میرا منہ اور سرکار مدینہ کی ثنا